ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىز ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2026-يىل 5-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەندىشىم. ھەپتىگە يەكشەنبە. شۇنداققۇ، 10-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بوسفور دېڭىزى ۋە ئۇ يەرنى قامال قىلىش، ئامېرىكىنىڭ قامال قىلغانلىقى ۋە ئامېرىكىنىڭ يەنە بىر نەچچە ئىراننىڭ يۈك ماي پاراخوتىغا ھۇجۇم قىلغانلىقى ۋەقەسى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، ئۇنىڭ مەزمۇنى، مەن ئۆزۈم كۆرمىدىم جۇمۇ، بۇ كۆرگەن كىشىلەرنىڭ ئېيتىپ بېرىشىچە، تېخى مەن ئېچىۋاتقان تور بېتىگە كەلمىدى بۇ خەۋەر. بايانات شۇنداق دەپتىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بوسفور دېڭىزىنى، بوغۇزىنى دەرھال ئېچىۋېتىش كېرەك دەپ. بۈگۈن جۇڭگو دېمەك شۇ باياناتنى ئېلان قىلغان بولسا، مەن ھازىر سۆزلەيدىغان لېكسىيە بىلەن بىرلەشتۈرۈپ قارىغاندا، جۇڭگو ھۆكۈمىتى ئالدىراپ قاپتۇ دەيمىز، ۋەتەنداش. جۇڭگو ھۆكۈمىتى ئالدىراپ قاپتۇ دېگەن خۇلاسىنى چىقىرىمىز. مەن تۆۋەندە ئاۋۋال بۇنى سىلەرگە يەتكۈزەي. يەتكۈزگەندىن كېيىن ئاندىن تەھلىل قىلايلى، ۋەتەندىشىم. بۇ ئىككى نۇقتىدا، مەسىلەن، ئاۋۋال قىسقا خەۋەر، ئىككى پارچە قىسقا خەۋەر. ھەربىي رايونلار، جۇڭگودىكى ھەربىي رايونلار ھەرىكەتلىنىشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيەسى بەش چوڭ ھەربىي رايوننىڭ ئىچكى قىسمىدا بۇيرۇققا قارشىلىق قىلىدىغان ۋەقەلەر ئۈزلۈكسىز ئارقا-ئارقىدا يۈز بەرمەكتە. خولىرىن تور بېتى، 5-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇب. بېيجىڭ سەپىرى خەتەرلىك. تۈنۈگۈن بىز سۆزلەپ بولدۇققۇ، بۈگۈن مەن پاكىتى سىلەرگە تاپشۇراي. بېيجىڭ سەپىرى خەتەرلىك. ئامېرىكا ئارمىيە تەرەپ شەرقىي جەنۇبىي ئاسىيادا ئېغىر ھەربىي ئورۇنلاشتۇرۇش ئېلىپ باردى. خولىرىن تور بېتى، 5-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇب. بىز تۈنۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەپ بولغان ماۋۇ پاكىت، يەنى ئىنتېرنېتتە كېلىۋاتقان پاكىت. يەنە بىر خەۋەر، جۇڭگو قاچىدىغان يول قالمىدى. جەنۇبىي دېڭىز ئاللىقاچان پىلانغا ئېلىنىپ بولۇندى. ياپونىيە بىر كېچىدە جۇڭگونىڭ ئورنىغا ئۆتىدۇ. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن قول تۇتۇشۇپ، ناھايىتى زور ئىشنى ئورۇنلاشتۇردى. داخىنىڭ دۇنياغا نەزىرى تور بېتى، 5-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇب. ئەمدى مۇنۇ خەۋەرگە، بۇ خەۋەرگە ياكى يازما خەۋەرگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. جۇڭگوغا زىيارەتكە بېرىشنىڭ ئالدىدا بۇ سوۋغا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شى جىنپىڭغا تەييارلىغان سوۋغىسىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇرۇش يېڭى بىر باسقۇچقا كىرىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ يېڭى تاكتىكا ئىشلىتىشكە باشلىدى. بۇ بولسىمۇ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىرانغا چەكسىز بېسىم ئىشلىتىشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ بولسىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىرانغا چەكسىز بېسىم ئىشلىتىشى بولۇپ ھېسابلىنىدۇ. قامال قىلىش بىلەن ئىرانغا، ئىراننىڭ تارىخىي خاراكتېرلىك چوڭ سودا قىلىشىغا ئېلىپ بېرىش كەلگۈسى بولمايدۇ. ئىرانغا، ئىراننىڭ تارىخىي خاراكتېرلىك چوڭ سودا قىلىشىغا ئېلىپ كەلگىلى، چوڭ سودا قىلىشقا ئېلىپ كەلگىلى بولمايدۇ ئىراننى ھازىر نۆۋەتتە. ئىرانغا چەكسىز بېسىم ئىشلىتىش ئارقىلىق ئىراننىڭ تەسلىمنامىگە ئىمزا قويۇشىغا ئېلىپ كەلگىلى بولىدۇ. بۇ پۇرسەتتە ئىران بىلەن سودا قىلىش مۇمكىن ئەمەس، لېكىن ئىرانغا بېسىم ئىشلىتىش ئارقىلىق ئىراننى تەسلىمنامىگە ئىمزا قويۇشقا ئېلىپ كەلگىلى بولىدۇ. بىراق بىلمەيدىغانلار تاماشا كۆرىدۇ. بىلىدىغانلار ئىشنىڭ يولىنى بىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ چەكسىز بېسىم ئىشلىتىش ۋە بېسىمنىڭ ئوبيېكتى ئەمەلىيەتتە ھەرگىز ئىران ئەمەس. بېسىمنىڭ ئوبيېكتى بەلكى بېيجىڭدۇر. يەنە بىر ئاڭلىتىۋالاي مۇشۇ جۈملىنى، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ چەكسىز، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ چەكسىز بېسىم ئىشلىتىشى، بېسىمنىڭ ئوبيېكتى ئەمەلىيەتتە ھەرگىز ئىران ئەمەس. بېسىمنىڭ ئوبيېكتى بەلكى بېيجىڭدۇر. 5-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭغا زىيارەتكە چىقىدۇ. ئىرانغا قارىتىلغان يەر شارى خاراكتېرلىك نېفىتنى قامال قىلىش ئەمەلىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ شى جىنپىڭغا تەييارلىغان ئەڭ چوڭ سوۋغىسىدۇر. ئىران بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، ئىران بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، ئامېرىكا بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى نۆۋەتتىكى قامال قىلىش ياكى ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا فوسفور بوغۇزىنى قامال قىلىش، ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى قامال قىلىش، سودا، تىجارەت يوللىرىنى قامال قىلىش، مۇشۇلارنىڭ ھەممىسى بۇ ئۇرۇشتا بولۇۋاتقان ئىشلار. شۇنداق بولىدۇ ئۇرۇشتا. ئامېرىكا قوشما شتاتلىرى شۇنداق قىلىدۇ ئەمدى. بۇ يەردە نېمە دەيمىز؟ 5-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭگە زىيارەتكە چىقىدۇ. ئىرانغا قارىتىلغان يەر شارى خاراكتېرلىك نېفىتنى قامال قىلىش ئەمەلىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ شى جىنپىڭغا تەييارلىغان ئەڭ چوڭ سوۋغىسىدۇر. جۇڭگو يەر شارى بويىچە ئەڭ چوڭ نېفىت ئىمپورت قىلغۇچى دۆلەتتۇر. جۇڭگونىڭ ئېنېرگىيە بىخەتەرلىكى زور دەرىجىدە فوسفور بوغۇزىنىڭ قاتناش يولىغا تايىنىدۇ. ئىراننىڭ ئەرزان باھالىق خام نېفىتىگە تايىنىدۇ. كەچۈرۈڭلار، پىرېزىدېنت دونالد ترامپ بۇ يوللارنى قامال قىلىش ئارقىلىق بېيجىڭنىڭ ئېنېرگىيە باھاسىنى چەك بەلگىلەش ھوقۇقىنى ئامېرىكىنىڭ قولىغا كەلتۈرۈپ، ھەم ئېنېرگىيە بىلەن تەمىنلەش بىخەتەرلىكىنىمۇ قولغا كەلتۈرىدۇ. دىققەت قىل، ئىنتايىن نازۇك گەپلەر جۇمۇ، ۋەتەنداشلار. بىرى، ئىراننىڭ ئەرزان باھالىق خام نېفىتىگە تايىنىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ يوللارنى قامال قىلىش ئارقىلىق بېيجىڭنىڭ ئېنېرگىيە باھاسىنى بەلگىلەش ھوقۇقىنى ئامېرىكىنىڭ قولىغا كەلتۈرۈپ، يەنە ھەم ئېنېرگىيە بىلەن تەمىنلەش بىخەتەرلىكىنىمۇ ئامېرىكىنىڭ قولىغا كەلتۈرىدۇ. قامال قىلىشنىڭ بۈيۈك پىشاڭىنى قولىغا ئېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىگە سودا، سېرەك توپا، گېئوپولىتىكىلىق سىياسەت بويىچە بېسىم ئىشلىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمەلىيەت خاراكتېرلىك يول قويۇشىنى قولغا كەلتۈرىدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئىران ئۇرۇشى دېگىنىمىزنىڭ مەنىسى مانا بۇ يەردىن چىقتى، ۋەتەنداش. يەنە بىر ئوقۇۋېتەي جۇمۇ، كەچۈرۈڭ مېنى، قايتا تەكرارلىما دېمەڭ جۇمۇ مېنى. ھە، ئاڭلاڭ، ۋەتەنداش. قامال قىلىشنىڭ بۈيۈك پىشاڭىنى قولىغا ئېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىگە سودا، سېرەك توپا، گېئوپولىتىكىلىق سىياسەت بويىچە بېسىم ئىشلىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمەلىيەت خاراكتېرلىك يول قويۇشىنى قولغا كەلتۈرىدۇ. بىز ئەمدى سودا ئىشلىرىنى قويۇپ تۇرايلى. پەقەت سىز بىز دىققەت قىلايلى، گېئوپولىتىكىلىق سىياسەت. تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ئىچكى موڭغۇل ۋە يا شۇنىڭغا ئوخشاش مەسىلىلەر. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ گېئوپولىتىكىلىق. رايون خاراكتېرلىك مەسىلە. دە جۇڭگو كومپارتىيەسىنىڭ يولغا قويۇشىنى، يول قويۇشىنى قولغا كەلتۈرىدۇ. سەن يول قويساڭ، مەنمۇ يول قويىمەن. ئامېرىكا قامال قىلىشنى ئويلىشىدۇ. نېفىت سودىسىنى قويۇۋېتىدۇ. مانا بۇ چارە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئەڭ قاتتىق ۋە ئەڭ ئۈنۈملۈك چارىسىدۇر. شۈبھىسىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن يەر شارى گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يېڭى خەرىتىسىنى سىزىۋاتىدۇ. رەھمەت، پىرېزىدېنت دونالد ترامپ. رەھمەت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتى. نېفىت سودىسىنى قويۇۋېتىدۇ. ئامېرىكا قامال قىلىشنى ئويلىشىدۇ، ئەگەر خىتاي يول قويىدىغان بولسا. نېفىت سودىسىنى قويۇۋېتىدۇ. مانا بۇ چارە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئەڭ قاتتىق، ئەڭ ئۈنۈملۈك چارىسىدۇر. شۈبھىسىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن يەر شارى گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يېڭى خەرىتىسىنى سىزىۋاتىدۇ. 80 يىل تارىخ ۋاراقلاندى. 80 يىل تارىخ ۋاراقلاندى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى جاھاننىڭ تەرتىپى، دۇنيا تەرتىپى. ئامېرىكا تىكلەپ كەلدى، ئامېرىكا ھىمايە قىلىپ كەلدى، ئامېرىكا قوغداپ كەلدى. بۇنىڭ تۈپكى مەنىسى دېموكراتىيەلەشتۈرۈش. دېموكراتىك قىممەت قاراشلىرىنى دۇنيادا ئومۇملاشتۇرۇش. بۇلۇڭ پۇچقاقلاردا بولۇۋاتقان ئۇ توقۇنۇش، بۇ جېدەل ماجىرالارنى تۈگىتىش. دۇنيانى بىر تىنچلىق، ئاسايىشلىق ئىچىدە ياشايدىغان بىر دۇنيا مەنزىرىسىگە ئېلىپ كىرىش. 80 يىل. ئاز-كەم بىر ئەسىر. ۋەتەنداش، پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرگەن 1-ئاينىڭ 20-كۈنى، 2025-يىل. بىز سىلەرگە شۇنداق سۆزلىدۇق. 21-ئەسىر پىرېزىدېنت دونالد ترامپىزم ئەسىرى. بىز شۇنداق دېدۇق، ۋەتەندىشىم. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن يەر شارى گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يېڭى خەرىتىسى سىزىۋاتىدۇ. بۇنى ئۆزىمىزنىڭ تىلىغا ئۆرۈپ تۇرۇپ قارىپايىم تەرجىمە قىلساق، ئەمدى يىغلايدىغانلار كۈلىدۇ، كۈلىدىغانلار يىغلايدۇ. جۇڭگو كومپارتىيەسى 76 يىل كۈلدى، ئەمدى يىغلايدۇ. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى دۆلەتلەرنىڭ خەرىتىسى ئۆزگىرىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە تىبەتنىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ خەرىتىسى ئۆزگىرىدۇ. جۇڭگو چېگراسىدىن چىقىرىلىدۇ. بىز شۇنى ئۈمىد قىلىمىز. بۇ بىزنىڭ ئۈمىدىمىز. پىرېزىدېنت دونالد ترامپقا تەقدىم قىلىۋاتىمىز، ۋەتەن. پىرېزىدېنت دونالد ترامپ سىزىپ چىقىدىغان خەرىتە، سىزىپ چىقىدىغان مەنزىرە مۇشۇنداق بولۇشى كېرەك، ۋەتەن. دەل مۇشۇنداق چاغدا ئازىمىزدا سۆزلەيدىغان قاپاقلار ئوتتۇرىغا چىقىۋېلىپ، كولدۇرلىتىپ بۇ قاپىقىنى نېمە دەيدۇ؟ مۇستەقىللىق كىشىلىك ھوقۇقنى كاپالەتكە ئىگە قىلىدۇ دەيدۇ. مۇستەقىللىق قايسى ئۇسۇل، قايسى چارە بىلەن سېنىڭ قولۇڭغا كېلىدۇ، قاپاق؟ چارەڭنى ئېيتىپ باقە، قاپاق. ئامېرىكىنىڭ دۇنياۋى سىياسىتى ئۆزگەرمەي تۇرۇپ، ساڭا مۇستەقىللىق قايسى يول بىلەن يېتىپ كېلىدۇ؟ سەن قايسى يول بىلەن قولۇڭغا كەلتۈرەلەيسەن، ئاندىن كىشىلىك ھوقۇقنى كاپالەتكە ئىگە قىلسا، ئېيتىپ باقە. پىرېزىدېنت دونالد ترامپ پۈتۈن يەر شارى گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يېڭى خەرىتىسىنى سىزىۋاتىدۇ. بۇ ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خوجايىنلىق ئورنىدا چىڭ تۇرۇشنى مەقسەت قىلىدۇ. جۇڭگو كومپارتىيەسىدىن كېلىدىغان خىرىسلارغا ھەرگىز يول قويمايدۇ. نۆۋەتتىكى قاتماللىق نەچچە ۋاقىت پىتىرەپ تۇرالايدۇ. بۇ جەريان ئىراننىڭ بۇرۇقتۇملۇق ئىچىدە قانچە ۋاقىت پۇت تىرەپ تۇرالىشىغا باغلىقتۇر. شۇنداقلا جۇڭگو بېيجىڭنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتىدىن كېيىن ئېنېرگىيەنى قامال قىلىشنى ئېچىۋېتىشكە قانچىلىك بەدەل تۆلەشنى خالايدىغانلىقىغا باغلىقتۇر. مەن توپنى سىز تەرەپكە تەپتىم، بېيجىڭ جۇڭگو كومپارتىيەسى. ئۆتكەن يىلى ھازىرغىچە ھېسابلىغاندا ئالتە قېتىملىق سۆھبەت تاماملاندى جۇڭگو كومپارتىيەسى. بىز تىنچلىق دەپ باقتۇق، ئاسايىشلىق دەپ باقتۇق، دىيالوگ دەپ باقتۇق، پىكىر ئالماشتۇردۇق، سۆھبەتلەرنى تەشكىللىدۇق، ھەتتا 50 يىل داۋام، 47 يىل ئۇزۇنى، قىسقىسى تاك تۈنۈگۈنگىچە. ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 25-يىلى كۇئالا-لۇمپۇر، مالايشىياغىچە سۆزلىشىپ باقتۇق. ئەمدى گەپ تىنچلىق، تىنچلىقنى قوغداش ئۈچۈن كۈچكە تايىنىش كېرەك. مانا بۇ پىرېزىدېنتىزم ياكى پىرېزىدېنت دونالد ترامپىزم سىياسىتىنىڭ 21-ئەسىردىكى يادروسىدۇر. شۇڭا خەرىتە ئۆزگىرىدۇ، ئۆزگەرتىۋاتىدۇ. تەرتىپ ئۆزگىرىدۇ، ئۆزگەرتىۋاتىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزگەرتىۋاتىدۇ. قانچىلىك پۇت تىرەپ تۇرالايدۇ؟ ئەمدى گەپ مۇشۇ قېتىمقى سۆھبەتتىن كېيىن، بېيجىڭدا يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈلگەندىن كېيىن، ئەمدى بەدەل تۆلەش جۇڭگو كومپارتىيەسىگە كەلگەن بولسا، جۇڭگو كومپارتىيەسى قانچىلىك بەدەل تۆلىيەلەيدۇ ياكى قانچىلىك بەدەل تۆلەشكە بەرداشلىق بېرەلەيدۇ؟ بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بەدەل تۆلەشنى خالايدىغانلىقىغا باغلىقتۇر. خالاش، خالىماسلىق ئىختىيارىڭىزدىكى ئىش ئەمەس. چۈنكى سىز بېسىمنىڭ ئاستىدا تۇرۇۋاتىسىز. جۇڭگو كومپارتىيەسى سىزنىڭ ئىختىيارىڭىزغا تاشلاپ قويغان ئىش يوق. سىز بېسىمنىڭ، چەكسىز بېسىمنىڭ ئىچىدە تۇرۇۋاتىسىز. قوشۇمچە يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئىككى پالاتا، كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسى، 100دىن ئارتۇق پالاتا ئەزالىرى پىرېزىدېنت دونالد ترامپقا ھەيدەكچىلىك قىلىپ، يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى مەزگىلىدە شى جىنپىڭنىڭ خوڭكوڭ مەتبۇئات ساھىبى لى جىيىڭنى تۈرمىدىن قويۇپ بېرىشىگە چاقىرىق قىلىشنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى باشلىنىش ھارپىسىدا ئاۋام پالاتا ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى كرىس سمىت، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى رىك سكوت، 5-ئاينىڭ 7-كۈنى يەنە باشقا 105 نەپەر ئىككى پالاتا ئەزالىرى ۋە ئىككى پارتىيە مەنسۇپلىرىدىن تەشكىل تاپقان دۆلەت مەجلىسى ئەزالىرىغا باشلامچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا خەت يېزىپ، جۇڭگو رەھبىرى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن مەزگىلدە ئىنسانپەرۋەرلىكنى ئاساس قىلىپ، خوڭكوڭ دېموكراتچىسى، مەتبۇئات ساھىبى لى جىيىڭنى تۈرمىدىن قويۇپ بېرىشكە چاقىرىق قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق ئېلان قىلدى: رۇسىيە ۋە ئۇكرائىنا ئىككى تەرەپ 5-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ 3 كۈن ئۇرۇش توختىتىشقا قوشۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 10-كۈنى، 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 5-ئاينىڭ 8-كۈنى مۇنداق ئېلان قىلدى: رۇسىيە ۋە ئۇكرائىنا 5-ئاينىڭ 9-كۈنىدىن 5-ئاينىڭ 11-كۈنىگىچە 3 كۈن ئۇرۇش توختىتىدۇ. ھەمدە يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ ئوتتۇرىسىدا تۈزۈلگەن كېلىشىمدۇر. يەنە بىر خەۋەر. ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەتەن تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتى كىچىكلىتىلگەن نۇسخا بويىچە تەيۋەننىڭ ھەربىي قورال-ياراغ سېتىپ ئېلىش نىزامنامە ماددىلىرىنى تەستىقلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى ئۆزگەرمەيدۇ دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە تىزگىنلەپ تۇرغان تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتى 5-ئاينىڭ 8-كۈنى يۇقىرى چەكنى 700 مىليارد 800 مىليون تەيۋى، 250 مىليارد دوللار قىلىپ بېكىتىپ، ئالاھىدە دۆلەت مۇداپىئە خامچوتىنى تەستىقلىدى. بۇ خامچوت ھاكىمىيەت بېشىدىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى تەلەپ قىلغان يۇقىرى چەكنىڭ ئۈچتىن ئىككى قىسمىغا باراۋەر كېلىدۇ. شۇ كۈنى كەچتىرەك ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ سىياسىتى ئۆزگەرمىدى. تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقىنى ساقلىشىمىز كېرەك. يەنە بىر خەۋەر، تەيۋەن ئۇزۇل-كېسىل غەزەپلەندى. پىرېزىدېنت لەي چىڭدې پىرېزىدېنت بۇيرۇقى ئېلان قىلدى. جۇڭگو كومپارتىيەپەرەس مەتبۇئاتلارنىڭ كاپىتال مەنبىيىنى ئۈزۈپ تاشلاش، قىزىل بىرلىككە كەلتۈرۈش زۇكۇنچىلىرىنىڭ شۇنىڭدىن كېيىن زۇۋانى بېسىقتى. بىلىم خەزنىسى دەۋرى تور بېتى، 5-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئاخىرىدىن ئېيتقاندا، تەيۋەندە قىزىل پاچاقلار تولا، ۋەتەنداش. ئاشكارا جۇڭگو كومپارتىيەسىنى مەدھىيەلەيدىغان. ئەنە دېموكراتىيە، دېموكراتىيە دېسىمۇ شەكىلدە ئېشىپ كەتكەن دېموكراتىيە يوق دۇنيادا. ھازىر تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې مۇشۇ قىزىل پاچاقلارنى، تەيۋەندە تۇرۇپ خىتاي ئۈچۈن خىزمەت قىلىدىغان قىزىل پاچاقلارنى، مەسىلەن، نېمىتى؟ بىر تور بېتى بارتى، قەشقەرگىچە يېتىپ بارغان. شۇ تور بەتلىرىنىڭ ھازىر مەنبىيىنى، كاپىتال مەنبىيى نەدىن كېلىدۇ؟ شۇنىڭغا ئوخشاش تور بەتلىرىنى تەكشۈرۈۋىدى. ئەمدى بۇ قىزىل پاچاق زۇكۇنچىلارنىڭ ئاۋازى تىندى. بىز يۇقىرىدا ئىنتايىن مۇھىم نۇقتىدا سۆزلىدۇق. ئىران-ئامېرىكا مۇناسىۋىتى ھازىر ئۇرۇش دەيلى. بىراق ئىرانغا قاراتقان سىياسەت، ئىران دېڭىز پورتلىرىغا قاراتقان قامال قىلىش، ئىران بوسفور بوغۇزىغا قاراتقان قامال قىلىش ۋە شۇنداقلا قاتناش يوللىرىنى قامال قىلىش، نېفىت توشۇغۇچى پاراخوتلارغا قامال قىلىش، مۇشۇلارنىڭ ھەممىسى تېگى-تەكتىدىن ئېيتقاندا ئىران نېفىت سودىسىدا قامال قىلىش. ئاخىرقى ھېسابتا بۇ مەقسەت ئىراننىڭ ئۈستىگە قارىتىلغان ئەمەس، قەيە؟ بېيجىڭ. جۇڭگوغا قارىتىلغان دېگەن مۇشۇنداق ھەقىقەتنى ئاساس قىلغان لوگىكىلىق سىياسەت ئۇقۇمىغا ئېرىشتۇق، ۋەتەنداشلار. ھازىرقى لېكسىيە. ئەمدى تۆۋەندە ئەدەبىياتىمىزنى قوغدايلى دىن بىر پارچە لېكسىيە ئاڭلايسىلەر.